پڙهيل، ٻارن بيت به پڙهيا. مون سوچيو پئي ته پڙهنداسين اڳي ٽائيم مشين فلاڻو ۽ ڪوائيٽ پاسيبل ڪڏهن ٿي به وڃي. مون سوچيو پئي ته زندگي جو ڪهڙو دور آهي جنهن ۾ ماڻهو موٽي وڃي ته مزو اچي وڃي. مون سوچيو ته ڇهون، ستون ۽ اٺون ڪلاس. ان ۾ جي ماڻهو واپس هليو وڃي، ٿوري سمجهه، ٿوري ڳالهين جو احساس، ٿورا مزا، ٿورو انڊپينڊنس، ٿورڙا ايڊوينچرز. ڪاش جيڪي ننڍڙا ٻار ويٺا آهيو، ايڪسچينج ڪرڻ تي راضي هجو ته مون واري عمر ۽ ايج توهين کڻو، توهان واري مون کي ڏئي ڇڏيو. توهين سوچيندا هوندؤ جلدي وڏا ٿي وڃون، وڏا ٿيون، وڏا ٿيون، وڏا ٿيون. جلدي پرائمري پوري ٿئي سيڪنڊري ۾ اچون، جلدي مئٽرڪ ٿئي انٽرميڊيٽ ۾ اچون، يونيورسٽي پڄون. اڳيان ڪو مزو ڪونه اٿئو. اڳيان رڳو عذاب آهن، مسئلا آهن، خفا آهن، پريشانيون آهن. مزو اهو اٿئو جنهن ايج ۾ ويٺا آهيو. ان مزي جا مزا وٺو. ان کي انجواء ڪيو. اهو مزو وري ايندو ئي ڪونه. تنهنجي ڪري سويل آئون ٻي ڳالهه تي به سوچيان پيو.